ئىستراتېگىيە، بۇ ئۇقۇم ئەسلىندە بۇ گرېك، يەنى گرېك تىلدىن ۋە كونا مۇشۇ لاتىنچىدىن كەلگەن بىر ئۇقۇم. ئەڭ باشتىكى ئۇقۇم ئەسلىندە مۇشۇ جەڭنى قانداق ئەمەلىيلەشتۈرۈش ۋە جەڭنى قانداق ئۇتۇۋېلىش بىلەن مۇناسىۋەتلىك بىر ئۇقۇمتى. شۇنىڭغا بۇ رومالارنىڭكى ۋاقتىدا بۇ ئىستراتېگىيە دېگەن گەپ گېنېراللىق دېگەن گەپ. يەنى گېنېرال نېمە قىلىدۇ؟ جەڭ قىلىدۇ. جەڭنى قانداق قىلىپ ئۇتۇۋېلىش. بۇنىڭكى پۈتۈنى پىلانى بىلەن، ئىشلەتكەن ئۇسلۇبى، ئىشلەتكەن بۇ تاكتىكىلىرى بىلەن بىرلىكتە ھەممىسى بۇ ئىستراتېگىيە بولىدۇ. ئەمدى ئىستراتېگىيە ئۇقۇم مۇشۇ 19-ئەسىرگە كەلگەن چاغدا ھەربىيلەر، ئارمىيەلەر ئىشلىتىدىغان بىر ئۇقۇمتى. ئەمما مۇشۇ 19-ئەسىردىن كېيىن، بولۇپمۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن بۇ ئۆزگىرىشكە باشلىدى. بولۇپمۇ مۇشۇ كلوسېۋىتستىن كېيىن، كارل كلوسېۋىتستىن كېيىنكى بۇ كلاسسىك ئىستراتېگىيە ئۇقۇمىنى خۇلاسىلىغان ۋە شۇنداقلا مودېرن ئىستراتېگىيەنىڭ يولىنى ئاچقان، يولىنىلا ئاچقان بىرسى. ئەمما بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا يەنە بىر ئادەم بار، لىدېر ھارت. بۇ بولسا مۇشۇ ئىستراتېگىيە ئۇقۇمنى يالغۇزلا ئارمىيەنىڭكى ئۇقۇم ئەمەس، ئومۇمىي بىر ئۇقۇمغا ئەكەلدى. بۇ بولسا ھازىرقى زامانىۋى ئىستراتېگىيە ئۇقۇم بولدى. بۇ نېمە دېگەندە، جەڭ يالغۇزلا جەڭ بىلەن بولمايدۇ دەيدۇ. چۈنكى جەڭ ئېچىش ئۈچۈن چوقۇم سىياسىي بىر كۈچلەر بولۇش لازىم، ئىقتىساد كۈچ بولۇش لازىم، جەمئىيەتنىڭ قوللىشى، جەمئىيەتنىڭكى پسىخولوگىيە ئەھۋالى بولۇش لازىم. بۇلار يىغىلغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن جەڭنى يېڭىۋالغىلى بولىدۇ دەيدۇ. چۈنكى جەڭ ئەبەقى دېگەن خىلمۇ خىل ئامىللار بىلەن زىچ مۇناسىۋىتى بار دەيدۇ. شۇنىڭ بىلەن ھازىرغىچە ئەمدى بۇ ئىستراتېگىيە يۇقىرى ۋە چوڭ ئىستراتېگىيە دەپ بىر ئۇقۇمنىمۇ ياراتقان بولدى. بۇ بولسا تېخىمۇ كەڭ ئۇقۇملارنى، كەڭ ئامىللارنى ئىچىگە ئالغان دەۋلەتنىڭكى ئومۇمىي بىر ئىستراتېگىيەسىگە ئايلىنىۋاتىدۇ. مىسالغا، بۈگۈن ئامېرىكا ئۆزىنىڭكى مىللىي ئىستراتېگىيەسىنى نورمالدا مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيەسى دەيدۇ. بۇنى خەۋپسىزلىكنى قېتىۋالىدۇ. ئەسلىندە يەنە ئوخشاش، يەنە دەۋلەتنىڭ ئىستراتېگىيەسى. خىتايمۇ مىللىي ئىستراتېگىيە دەيدۇ، تۈركىيەمۇ مىللىي ئىستراتېگىيە دەيدۇ. يەنى دەۋلەتنىڭكى ئىستراتېگىيەسى. دەۋلەتنىڭ ئىستراتېگىيەسى نېمە دېگەندە، دەۋلەتنىڭكى، قۇرۇلغان دەۋلەت، ئەمدى قۇرۇلماستىن ئەۋۋەلكى ئىستراتېگىيە بىلەن قۇرۇلغاندىن كېيىن، دەۋلەت قۇرۇلغاندىن كېيىن ئىستراتېگىيەلەر ئوخشىمايدۇ ئەمدى. قۇرۇلۇپ بولغان دەۋلەتنىڭكى ئىستراتېگىيەسى، بىرىنچىسى دەۋلەتنىڭ مەۋجۇدىيىتىنى ياشىتىش، يەنى مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش ۋە ئۇنى ئىلگىرىلىتىلىشى كېرەك. ئىككىنچىسى، خەلقلەرنى باياشات ۋە تۇرمۇشىنى ياخشى قىلىش. دەۋلەتنىڭكى ئاساس، نېمە، نىشانى بۇ. ئەمما دەۋلەتنىڭ مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش ۋە ئۇنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن نېمىلەر لازىم؟ نېمىنى قىلغان چاغدا بۇ بولىدۇ دېگەندە، تەبىئىيكى، دەۋلەتنىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش بىرىنچى نىشان بولۇشى لازىم. دەۋلەتنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىي جەھەتتىن، نوپۇس جەھەتتىن، جۇغراپىيە، جۇغراپىيەنىڭ ئۆزىمۇ بىر كۈچتۇر. مىسال، تۈركىيەنىڭكى جۇغراپىيە ئۆز ئالدىغا بىر كۈچ ئەمدى. خىلمۇ خىل كۈچلەرنى ئىشلىتىپ تۇرۇپ، پايدىلىنىپ تۇرۇپ، ئۆزىنى كۈچلەندۈرۈش، دەۋلەتنى كۈچلەندۈرۈش. سەن كۈچلۈك بولمىساڭ، باشقا دەۋلەت سېنى يېڭىۋالىدۇ يادا بوزەك قىلالايدۇ. شۇنىڭغا بۇ ئەبەقى دېگەن خەۋپسىزلىك كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە قالغان تېخنولوگىيەدىن مۇشۇ ئىقتىسادىيگىچە بۇ كۈچنى كۈچلەندۈرۈش بىر نىشان بولىدۇ. بۇ نىشاننى ئوتتۇرىغا. مىسال، خەلقنىڭ تۇرمۇشىنى ياخشى قىلىش ئۈچۈن نېمە كېرەك؟ تەبىئىيكى، بۇ نېمە، ئىقتىسادىي تەرەققىيات بولۇش لازىم. تىجارەتلەر راۋان بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن بۇ جەمئىيەتنىڭكى ئەخلاقىي سەۋىيەدىن مۇشۇ مائارىپنىڭكى تەرەققىياتىگىچە ھەر ساھەدىكى بىر تەرەققىياتمۇ بولۇش لازىم. بۇلار ھەممىسى نىشان بولدى. بۇ كۆپ خىل نىشانغا بىر خىل سىياسەتنى ئېلىپ بېرىش قىيىن بولىدۇ. ياكى ھەر بىر نىشانغا بىر سىياسەتنى ئېلىپ بېرىشمۇ قىيىن بولىدۇ. ئۇنداقتا مۇشۇ خىلمۇ خىل نىشاننى بىر تۇتاش، يەنى بىر سېۋەتكە سېلىپ، ھازىر خەلقئارادا جىق ئىشلىتىدۇ بۇ ئۇقۇمنى، بىر سېۋەتكە سېلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر ئىككىنى نىشان قىلىپ تۇرۇپ، قالغان نىشانلارنى ھەرىكەتكە سالالايدىغان بىر ئىشنى قىلىش لازىم. بۇ ئىش بولسا ئىستراتېگىيە. يەنى بىر نىشانغا قانداق ئېرىشىش ئۈچۈن ئىستراتېگىيە لازىم. دەۋلەتنىڭكى باشقۇرۇش يېرىندىكى ئىستراتېگىيەنىڭ دەۋلەتنىڭ باشقۇرۇش يېرىندىكى ئالاھىدىلىكىنى مۇشۇ يەردە كۆرەلەيمىز. ئەمدى ئىستراتېگىيە پىلانىنى قۇرغان چاغدا، ئۇنىڭ مەنبەسى نېمە دېگەندە، چوقۇم ياخشى بىر مەنبە، توغرا بىر مەنبە كېلىش لازىم. ئۇنداقتا ئىستىخبارات مەنبە مۇھىم، ئاكادېمىك تەتقىقات مۇھىم، ئۇنىڭدىن كېيىن ژۇرنال، گېزىت، ئۇ يەر بۇ يەردىن كەلگەن مەنبەلەر مۇھىم. چۈنكى ۋەزىيەتنى سەن ئاشۇنداق ئۆگىنىسەن، ئەشەدىن ئۆگىنىسەن. ۋەزىيەتنى بىلمەي تۇرۇپ، ئۇ نىشانغا ئېرىشەلمەيسەن. ئىككىنچىسى، بۇ ئىستراتېگىيە ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن چوقۇم بۇ نىشانغا قارشى سېنىڭكى ئوتتۇرىغا قويغان ئارزۇ، ئىستەك ۋە سەن ساھىب بولغان كۈچ ۋە مەنبەنىڭ ئارىسىدا بىر تەڭپۇڭلۇق بولۇش لازىم. يەنى يىغىپ كەلگەن چاغدا، ئىستراتېگىيە نىشانغا ئېرىشىش ئۈچۈن ساھىب بولغان كۈچۈڭ بىلەن ۋە ئوتتۇرىغا قويغان نىشانىڭنىڭ ئارىسى يامان ماس كېلىشى لازىم. ئەگەردە كۈچۈڭنى كىچىك چاغلاپ قۇرۇپ قالغان بولساڭ، ئۇ زامان بۇ كۈچ ئىسراپ بولىدۇ. ئەگەر نىشاننى چوڭ قىلىۋېلىپ، ئۇنىڭغا كۈچۈڭ يەتمىسە، ئۇ ۋاقتىدا بۇ نىشانغا ئېرىشەلمەيسەن. نىشانغا ئېرىشەلمىگەندىن كېيىن، ئەبە بىز دېگەن بۇ ئومۇمىي نىشانغىمۇ ئېرىشىش قىيىن بولىدۇ. شۇنىڭغا بەزەن بۇ نىشان بەك چوڭ بولۇپ كەتكەن ۋاقتىدا، نىشاننى بىر، ئىككى، ئۈچ ياكى بەش قەدەم بىلەن ئەمەلىيلەشتۈرۈش. يەنى بىرىنچى قەدەمدە بىر نەرسىلەرنى ھەل قىلىش. ئىككىنچى قەدەمدە بىر نەرسىلەرنى ھەل قىلىش. ئەمما بىرىنچى قەدەمنىڭكى نەتىجىسى چوقۇم بىرىنچى، ئىككىنچى قەدەمنىڭكى باشلىنىشى ۋە يا ئۇنى ئىتتىرىپ ماڭىدىغان بىر كۈچ بولۇشى لازىم. ئىككىنچى قەدەمنىڭكى نەتىجىسى ئۈچىنچى قەدەمنىڭكى باشلىنىشى ۋە ئۇنى ئىتتىرىپ ماڭىدىغان بىر كۈچ بولۇشى لازىم. مۇنداق قىلىپ ماڭغاندىن كېيىن، پەلەمپەيدە ماڭغاندەك، شوتىدىن چىققاندەك ماڭغاندىن كېيىن، ئاۋۇ نىشان چوڭ بولۇپ ياتسىمۇ، يەنە ئېرىشكىلى بولىدۇ. ھە، بۇ نىشانلارغا، ئىستراتېگىيە نىشانلارغا ئېرىشىش ئۈچۈن ھەمدە بۇ يەردە بەزى باشقۇرۇش جەھەتتە بىر ۋىزىيون لازىم، بىر مىسسىيون لازىم. ئۇنىڭدىن كېيىن ئىدېئولوگىيە دېگەن نەرسىلەر لازىم ۋە جەمئىيەتنى، خەلقنى كۆرسەتكەن نىشانغا ئاشۇ يولدا يېتەكلەپ مېڭىش لازىم. ئۇ ۋاقتىدا بۇ جەمئىيەتنىڭكى كۈچى بىلەن ئۇنىڭدىن كېيىن ئەۋەقى دېگەن ئىستراتېگىيە نىشانغا ئېرىشكىلى بولىدۇ. ھەمدە بۇ ناھايىتى مۇرەككەپ بىر مەسىلە بۇ يەردە. قىسقىچە دېگەن چاغدا مۇشۇ. ئەمدى ئىستراتېگىيە ئوتتۇرىغا چىقتى. پىلانلار ئوتتۇرىغا چىقتى. يول خەرىتىمۇ ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇنى قانداق ئەمەلىيلەشتۈرىمىز؟ ۋاقتىدا شۇ تۆتىنچى بىر باسقۇچقا ئۆتىمىز، تۆتىنچى بىر سەۋىيەگە، ئۇ بولسا سىياسەت. يەنى سىياسەت بىلەن ئەبەقى دېگەن يول خەرىتىلەرنى، پىلانلارنى ئەمەلىيلەشتۈرگىلى بولىدۇ. سىياسەت بىر سەنئەت بولغاچقا، رەڭگارەڭ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئويناق بولىدۇ، ئېلاستىك بولىدۇ. ھەتتا سولنى كۆرسىتىپ تۇرۇپ، ئوڭ بىلەن ئۇرىدىغان ئەھۋاللار بولىدۇ. يىغىپ كەلگەن چاغدا بۇ سىياسەت، پولىتىكا دېگەن بۇ ئامىل كۆرۈنگەندەك ئەمەس. ئەگەردە بۇ پولىتىكانىڭ راستلىقىنى بىلىش ئۈچۈن پولىتىكادىن ئەۋۋەلكى ئىستراتېگىيەسىنى ئۆگىنىش لازىم. ئىستراتېگىيەدىن ئەۋۋەلكى ئومۇمىي نىشاننى بىلىش لازىم. ئومۇمىي نىشاننى بىلىش ئۈچۈن ئۇندىن ئەۋۋەلكى غايەنى بىلىش لازىم. يەنى غايە بولىدۇ، غايەنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ئۇنىڭكى ئومۇمىي نىشانى بولىدۇ. نىشاننى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن ئۇنىڭغا ئىستراتېگىيە لازىم بولىدۇ. ئىستراتېگىيەنى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن سىياسەت لازىم بولىدۇ. يەنى سىياسەت ئەڭ ئاخىرى كەلگەن بىر ئەھۋال. شۇنىڭغا بۇ دەۋلەتلەر، بولۇپمۇ چوڭ دەۋلەتلەر بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويۇشتىن ئەۋۋەل، بىر سىياسەتنى ئېلىپ بېرىشتىن ئەۋۋەل، بىزنىڭ غايىمىز نېمە ئەمدى؟ نېمە ئۈچۈن بۇنى قىلىمىز؟ قىلساق قايسى نىشانغا ئېرىشسەك، شۇنى قىلالايمىز؟ بۇ نىشانغا ئېرىشمەك ئۈچۈن قانداق بىر ئىستراتېگىيەنى ئېلىپ بارساق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن مۇنداق، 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 مۇنداق ئۇششاق ئىشلارنى قىلساق سىياسەتنى، مىسالغا، ئېنېرگىيە سىياسەتتىن مۇشۇ ئىقتىساد سىياسەتكە، ئىقتىسادتىن تىجارەت، دىپلوماسىيە دېگەندەك خىلمۇ خىل سىياسەتلەرنى ئېلىپ بارغىلى بولىدۇ. يەنى ئومۇمىيەت دېگەن ۋاقتىدا ئەمدى ئىستراتېگىيە ئىنسانلارنىڭ ئەقلىنى، بىلىمىنى تەلەپ قىلىدىغان ۋە شۇنداقلا بۇ پولىتىكىغا يول كۆرسىتىدىغان بىر سەنئەت ۋە بۇنىڭ تەتقىقاتىنى، ئەمدى تەتقىقاتىنى قىلغانلار بولسا، بۇ ئىستراتېگىيە مۇتەخەسسىسلەر دەيمىز. بۇ سەنئەتنى ئىجرا قىلغانلارنى ئەمدى ئىستراتېگىست دەيمىز. ئەمدى بۇ دەۋلەت قۇرغۇچىلارنىڭ كۆپى ئەمدى ئىستراتېگىست دېسەك بولىدۇ ئەمدى.